يتشكان نيك إنسان أصلاً كن جاي بيهتن أمشي لوك بات بات لاعان باكون بات. باتشو سو إنسان إبادة تراوان باتشو لاعان سو يعني يمس بندن لال فاز مواناش باتشي موت لاعان. أو لوك شيء أمسي بات بات باكان. لهذا يشون كارون الله تعالى بات بات شباكون دين أس بات بات شباكون. أجر تك عام إنسان عام كاتويني بنن كاتويني. تاسبر كاركت اختلاف تمسا جائز شو. مگر شراب سند کلام اتھ پٹھ انسان اس کل جکاون سمعنا واطعنا بوزن ام پت عمل کرنے اتھ پٹھن ام چون کہ ہر دم اسے پیر تم اسے فلاں جائے وانا نیت نہ یہ شی ہشنا وانا مس یم سادی اخ سٹپ امس مولس پٹھن الگ امس الگ دعوت پہلو اپنو مول کیا اس واپس جواب دن یہ تو قران مجید بیان یم سادن مول سر یم سن دعوت بوز ام پچ مول امس جواب واپس دیوان قال أراغب أنت عن آلهتي يا إبراهيم أي إبراهيم كيف تشكر من پننن معبود النشن بے رغبتی کران اختیار هل تتراوخ پنن معبود لئن لم تنتهي لأرجمنك وحجرني مليا أي إبراهيم اگر نتس بازك ام دعوت نشن يشو مول ونا پنس نتجس اگر نتس ام دعوت نش بازك ام بقرت سنگسار سا بكرت غارمز دي نبرت بيد مني پنس غارس مز جاي سي كيند اور يتا نرم انداز اندر چ مول سمجاوان كيمس يعني نچو سمجاوان مولس مگر مول چ واپس شرار د سن ونان اگر نس ام دعوت نش باز بكرت راجم وحجرني ايش دعوت يم سدن ابراهيم عليه السلام دعوت ديوان شو امس باشاو كي مول لچن معنا وين يدرا او غارمز نبر يسون مول غير كدت إيش إنسان استهون ياد توحيد وانان وانان غرس أندر وانك أوام بس أندر وانك أوام دين الشباشي أثبت تكيا كيد حق إيش دعوة شا أثبت كرنا أوام شباش تكيا أثبت دين مول شباشي تكيا أثبت دين إذا أولاد شباشي كيا أثبت دين إذا بوي شباشي كيا بل كي أثبت ستان راتين شا توحيد دعوة ديوان شو النبي صلى الله عليه وسلم اسباي مبارك زخمي غسان توحيد دعوة ديوان شو النبي صلى الله عليه وسلم اسواري التخليف يوان دين اور توحيد دعوة ديوان شو ابراهيم عليه الصلاة والسلام اسمو والغيري كدان ان الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد على فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم
وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى في كلامه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال لأبيه يا أبت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا يا أبت لا تعبد الشيطان إن الشيطان كان للرحمن عصيا يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن فتكون للشيطان وليا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وذهاب همومنا وغممنا اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين وذلل الشرك والمشركين وذلل النفاق والمنافقين اللهم تقبل توبتنا واغسل حوبتنا وأجب دعوتنا فانزع الغل والحكم يا رب العالمين آمين يا رب العالمين ابتداء سندر تمام تعريفات تمحيدات الله تبارك وتعالى اسكن إما الله رب العالمين إنسان تخليق كر اور امبت امس انسان اس کے ذمہ داری عائد کر دنیا سندر ام ذمہ داری ایک انسان اس مختصر زندگی اندر ادا چکارنے امس انسان اس شو یت امت اس اندر اللہ تبارک و تعالی ہن نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم سوز مت ہمو دین اس تعلیم و تربیت ہو کہ انسان کت فیڈ گزار پنن یہ مختصر زندگی یا دنیا اس اندر یہ انسان کت فیڈ گز دنیا اس اندر کامیاب یہ لس وچان چھو سیرت پاران چھو تچ سمجھ تاران یس یہ امت چھو یت امت اس چھو نبی صلی اللہ علیہ وسلم اس اتباع کرن اطاعت کرن سوال چکڑا گسان کہ نبی صلی اللہ علیہ وسلم کم سن اطاعت اس کران علماء فرمان کہ نبی صلی اللہ علیہ وسلم اس ابراہیم علیہ الصلوۃ والسلام سن اطاعت کران لیکن یت امت اس چھ نبی صلی اللہ علیہ وسلم سن اطاعت کرن کیا سنت چھ اسی وان امام وانا سنت ابراہیم يمشي ابراهيم عليه الصلاه والسلام سن سنه طريق لكن تعليم وتربيه ديت امه استمن سنه است محمد الرسول الله صلى الله عليه وسلم چونك ابراهيم عليه الصلاه والسلام سيرت كيا اس پران اسيرت اسمز شو توحيد امسن دعوه بس اندر شو
شرکس توڑ گسان شرک انسان سے زندگی اندر دور گسان ابراہیم علیہ السلام متعلق چو اللہ تعالیٰ فرمان سورہ نحل اندر ان ابراہیم کان امتا قانتا للہ حنیفا ولم یکو من المشرکین کہ ابراہیم علیہ السلام اس امت قانتا للہ حنیفا اللہ تعالیٰ سے اطاعت فرمان برداری کرنے والے اس ولم يكن من المشركين اور تمش شرک کرنے والے مس کہند امت کیا جا بیان کرنا کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام چ امت علماء فرماوان محدثین چ فرماوان ایتا ایک امت اس اطاعت کرنے کا حکم اس کہ اخ امت کر اطاعت اللہ تعالی سنت نبی صلی اللہ علیہ وسلم اس فرما برداری سعیتات فرما برداری اس کنی زن کران ابراہیم علیہ السلام یعنی یہ میں خکم پور امت اس دنوس آمد سعیتات فرما برداری اس پان سوری کران ابراہیم علیہ السلام محدش فرما آخ نقطہ شیعہ احمد بیان آمد کرنے کہ امتا قانتا للہ حنیفہ کہ ابراہیم علیہ السلام اس کیا جاؤ امت ون سوچو یہ سبب کی اس امت اس حکم اس آمد دن دین اسلام اس تعلیم تربیت اطاعت فرما برداری اس سوری اطاعت فرما برداری اس قرآن ابراہیم علیہ السلام اس پر حدیث اندر جو بیان آمد کرنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرمان کہ اللہ تبارک و تعالی انچو حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ اس پر رحم کرمتن تکیزت موس امتا قانتا صحابیان اندر معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ تموش مرد کامل اطاعت است فرما برداری اندر تموش اللہ تعالی سے مطیع فرما بردار بند اور یمس اللہ تعالی پانو نش مطیع فرما بردار سکوتا کامیاب چھ زندگی لہذا ایک انسان اس پزی سیرت پارن اور ام پت پن زندگی ات سیرت مطابق گزارن ابراہیم علیہ الصلوۃ والسلام اسنز مختصر زندگی ہوں تعارف اگر وچھو وس کہ تمو کس پوٹ دس گارس مز دعوت تمو کس پوٹ دس قوم مز دعوت اور ام پت کیا شو گار امس واپس جواب دیوان ام پت کیا شو قوم واپس جواب دیوان یم سوری نقطہ بوزو انشاءاللہ اس ابراہیم علیہ الصلوۃ والسلام اس اگر اس وچھو نبوت بروڑ یا زندگی اس ات متعلق چھن کون دجائے تاریخ احادیث اندر یا تاریخ قدبن اندر بیان آمد کرنے کہ امس زندگی کیا اس ات متعلق لیکن یم سات نبوت آئی دن ابراہیم علیہ السلام ام پت یس زندگی شسش برابر قرآن بجن بیان کرمسن سو زندگی کر بیان بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ال تاریخ مطالعہ شاخ انسان کران سیرت پران ابراہیم علیہ السلام کہ ام سنیس قوم اس ات قوم اس اللہ تبارک و تعالی بے شمار نعمت ادا کرمت واریا زیادہ بج بج نعمت ادا کرمت اور آسن گس یت قومس اندر اللہ تعالی زیادہ نعمت ادا کر بدل گس یہ آسن کہ یہ قوم گس آسن اللہ تعالی سن شکر گزار لیکن ات برخلاف اس ات برعکس اس قوم اللہ تعالی سن ناشکر گزار کرن ناشکری کرنے والی قوم اور یمن اندر اس بت یمن اندر اس تم معبود یم زن اللہ تعالی سے انکار اس کران اور ام پت معبودان باطن سے عبادت کران اس اور ام قوم حالت تے اسی ات قوم سے اللہ تبارک و تعالی واریا نعمت دسمتن لیکن یہ قوم اس بدلس اندر اللہ تعالی سے انکار کران امس پیغمبر ابراہیم علیہ الصلوۃ والسلام سے انکار کران ام پت باقین پنجن معبودن ہنس عبادت کران چونکہ یم ساتن دعوت میدان آو ابراہیم علیہ الصلوۃ والسلام اس چونکہ نبوت مقصد چھ یہ آسان کہ اخ نبی آسی یا اس دعوت دیوان اللہ تعالی سن طرف امت اس یا اس قوم اس دعوت دیوان ابراہیم علیہ الصلوۃ والسلام شن گڑے نبر نیران دعوت دین خطر کیا یشن گڑے قوم اس جمع کران افرادن جمع کران ام پت لاغن یمن دعوت دین کہنا ابراہیم علیہ الصلوۃ والسلام چھ گڑ شروع کران گھرس مز بوچھ گھرس مز کس دعوت ہا روز میں یہ گوڑ رٹا پنس مالس دعوت دن خطر امس ناو آزر چھو
اور یہ اس امسن اس مول اس اس بت بناوان تے اس معبودانی باطل بناوان تے ام دمنا گوڑ سے میں فرض گوڑ دم پنے سے مول اس دعوت پھر قران تے بیان کر قو انفسکم واہلیکم نار پنن پان پن اہل و عیال چ بچاون گوڑ نار جہنم نشن ابراہیم علیہ الصلوۃ والسلام چ ہوئی طریقے اختیار کران پنس مولس نشو گسان ام پچوس دعوت دیوان نرم انداز سندر فرمان چوس قال لأبيه يا أبتي لما تعبد ما لا يسمع ولا يبصر دعوت چھن یہ کیا کہ ام سونا ویس تفیر سوا واپس چلو کر رہے ہیں زباد کیا دعوت اک میدان چھی اگر اس کا سمجھاؤن چھے امشہ اس دلیل دین اسے اس پور سمجھاؤن کہ اس کیا مانخنی یہ چیز سمانخ یہ چیز اذا كان ابراهيم عليه الصلاه والسلام دعوه ديوان مولس يما ونو غوداي مولس كي تتراو بتن عبادت غودونوس يا ابتي ام يعني ابا جان لما تعبد ما لا يسمع تكاج تمن چيزن عبادت كران لا يسمع يمن بوزيني شو اگر اگر سيتي ونو اسكو اسي تكاج كان كوليش دوكان يشا بوزان يدوك انسان ونا شو بوزان حالانکہ امشن پتہ پانس آسان کہیں یہوی چھو مولس وانان ما لا يسمعو سے کیا چکتے ہیں عبادت کرا یمن بوزان چکے ہیں ولا يبصرو اور یمن بچھان چکے ہیں دعوت اک میدان اور دعوت اک طریق کیا اس ولا يغنی عنك شیئا اور سے کیا چکتے ہیں عبادت کرا یمن جکا فائدہ دیوان چی کہیں تے یا ابتی انی قد جاءنی من العلم اے میں ابا میں نے سو علم آمد ما لم یأتک یوسن تین شی اللہ تعالیٰ سو سمجھت کیا یعنی اللہ تعالیٰ نے سو علم میں یوسن تین شی کی ہیں ند گسے وانون مول اگر میں جواب دی ہے اے میں شپن ان عمر گزار مت بشت زوٹ سے میں شپن ان ماس سفید گمت اور چا اوہم چا نچو اوہم چکونا میں نے سو علم آمد میں نے سو دعوت مان میں نے دعوت بکت مڈ مانے میں نجو شيء مسوانان إبراهيم عليه الصلاة والسلام من يشاء الله تعالى سو علم سوز مدن يسنى الله تعالى تقري أتا كهنت فاتبعني أهدك صراطا سويا إيش مولي مولي سوانان سكر من اتباع سوان رت من طريق أهدك صراطا سويا يسنى سزوت هاي يسنى سزوت هاي يا أبتي لا تعبد الشيطان ام بچ دای مرحله ات مزگسان ام یعنی ابا لا تعبد الشيطان مگر شیطان سے عبادت مگر شیطان سے عبادت اتا ڈائریکٹ ون نیم شیطان ون بوتن ان الشيطان كان للرحمن عسيا بے شک چی شیطان اللہ تعالی سن دشمن يا أبتي إني أخاف أن يمسك عذاب من الرحمن أمان أبا مش خوف قسان كي أگر سي يهي عبادت قران وزوك مش خوف تقسين الله تعالى كوين عذاب اسمز مبتلا کرون فتكون للشيطان وليا اور تبا نقبت شيطان سن دوس إلي الله تعالى عذاب درائي امس أمس نغنا هاس بيرن معنا گو شیطان اس دوست بنا متل اس دو شیطان سے عبادت کران دل گو اخ مرحلہ ایت یہ انداز اپنو ابراہیم علیہ الصلوۃ والسلام پنس گھر اس مس تم کر شیطان سے عبادت کین تم کر تہز عبادت کی یم سے بوزان چھ نفع دیوان چھ نقصان دیوان چھ یہ ہئی دعوت اگر انسان گھر اس مس دی انسان سے گھر اس اندر یہ بہار یت گرس مز یہ گژھان اس کہ بہ فلان پیرس نشن فلان ڈیڑھ تل فلان کلس گنڈ میں دش فلان جائے جی کیا اس بہ دعوت پہلو چھ قرآن مجید چھ اخ عام انسان چھ قرآن مجید اس دعوت رب سز دعوت رب سز فرمان یہ چھ انسان سن فرمان اتھ پر اگر کس مشکل گژھ تو گژھ لیکن یہ چھ رب سن دعوت یہ چھ رب سن کلام رب سن فرمان اگر ژے کانہہ عام انسان عام کتھ ونی پنن کتھ ونی تس پر کرکھ ژے اختلاف تمس جائز چھ مگر چھ رب سند کلام اتھ پیٹھ چھ انسانس کل جھکاون سمعنا و اطعنا بوزن امہ پتہ عمل کرنے اتھ پیٹھ امس چھ ون کہ ہر دم اسی پیر تمہ اسی فلان جائے ونان یت نہ یہ چھ ہیچناوان امس
ییٚمہِ ساتہٕ یہِ اکھ سِٹیپ أمِس مٲلِس پٮ۪ٹھ الگ أمِس الگ دعوتُک پہلوٗ اَپنوو، مول کیٛاہ گوٚژھ واپَس جواب دیُن؟ یہِ تہِ کوٚر قرآنِ مجیٖدَن بیان. ییٚمہِ ساتَن مٲلِس سٔر أمۍ سٕنٛز دعوت بوٗز، اَمہِ پَتہٕ چھُ مول أمِس جواب واپَس دِوان. قال أراغب أنت عن آلهتي يا إبراهيم، اے اِبراہیٖم، کیٛاہ ژٕ چھُکھا مےٚ پَنٕنٮ۪ن معبوٗدَن نِش بے رُغبتی کَران اِختیار؟ ہے ژٕ ترٛاوَکھ پَنٕنۍ معبوٗد؟ لئن لم تنتهي لأرجمنك واهجرني مليا، اے اِبراہیٖم، اگر نہٕ ژٕ باز یِکھ أمۍ دعوت نِش، یہِ چھُ مول وَنان پنٛنِس نیٚچِس، اگر نہٕ ژٕ أمۍ دعوت نِش باز یِکھ کینٛہہ، بہٕ کَرَتھ سنٛگسار ژٕ، بہٕ کَرَتھ گَرٕ منٛز نٮ۪بَر ژٕ، بہٕ دِمَے نہٕ پنٛنِس گَرَس منٛز جاے ژےٚ کِہیٖنۍ تہِ. اور یوٗتاہ نرم انداز اندر چھُ مول سَمجاوان کٔمِس، یعنی نیٚچوٗ سَمجاوان مٲلِس، مگر مول چھُ واپَس شرارتہٕ سان وَنان، اگر نہٕ ژٕ أمۍ دعوت نِش باز یِکھ بہٕ کَرَتھ ژٕ رَجُم وَہجُرنی. یہِ چھُ دعوت. ییٚمہِ ساتَن اِبراہیٖم علیہ السلام دعوت دِوان چھُ، أمِس باسیٛاو کہِ مول نہ چھُنہٕ مانناوٕنۍ، یہِ درٛاو گَرٕ منٛز نٮ۪بر، یہِ سُنٛد مٲلۍ گَرِ کٔڑِتھ. یہِ چھُ اِنسانَس تھاوُن یاد، توحیٖد وَنان وَنان گَرَس اَندَر وَنَکھ، عوامَس اَندَر وَنَکھ، عوام دیٖنَس شَباشی اَتھ پٮ۪ٹھ ژےٚ کینٛہہ، کیٛازِ حقٕچ دعوت چھےٚ، اَتھ پٮ۪ٹھ کَرِ نہٕ عوام شَباش ژےٚ کینٛہہ، اَتھ پٮ۪ٹھ دی نہٕ مول شَبٲشی ژےٚ کینٛہہ، اَتھ پٮ۪ٹھ دی نہٕ ژےٚ اولاد شَبٲشی کینٛہہ، اَتھ پٮ۪ٹھ دی نہٕ ژےٚ بوے شَبٲشی کینٛہہ، بٔلکہِ اَتھ پٮ۪ٹھ چھِ تانہٕ رَٹٕنۍ ژےٚ. توحیٖدٕچ دعوت دِوان چھُ نبی صلی اللہ علیہ وسلمَس پایہِ مُبارک زخمی گژھان، توحیٖدٕچ دعوت دِوان دِوان چھِ نبی صلی اللہ علیہ وسلمَس واریاہ تکلیٖف یِوان دِنہٕ، اور توحیٖدٕچ دعوت دِوان دِوان چھِ اِبراہیٖم علیہ الصلوۃ والسلامَس مول گَرِ کَڑان. یہِ چھِ توحیٖدٕچ دعوت. توحیٖدٕچ دعوت چھِ یی کہِ اَکھ اِنسان کَرِ اِقرار کہِ کُن چھُ اللہ تعالیٰ، أمِس وَرٲے شوٗبہِ نہٕ کٲنٛسہِ ہِنٛز عبادت، أمِس وَرٲے شوٗبہِ نہٕ کٲنٛسہِ سجدٕ، اللہ تبارک و تعالیٰس وَرٲے کٲنٛسہِ اولاد منٛگُن یہِ چھُ شِرک. اللہ تعالیٰس وَرٲے کٲنٛسہِ تہِ کانٛہہ چیٖز منٛگو، اَسہِ ٹھہرو اللہ تعالیٰ شریٖک تیٚلہِ. مگر ییٚلہِ أسۍ یہِ دعوت دِمو کُنہِ تہِ جایہِ کہِ اللہ تعالیٰس وَرٲے ہیٚکہِ نہٕ یِم چیٖز کٕہٕنۍ تہِ کٔرِتھ، أمِس چھُ مُخالِف گژھان پنٛنہِ گَرَسٕے اَندَر، پنٛنِس گَرٕ نٮ۪بَر تہِ ہٮ۪کان أسۍ تٔمِس. لِہذا اِنسانَس چھُ صبر کَرُن. ییٚلہِ اِنسان صبرٕکۍ دعوت تِم اسلوٗب پَران چھُ، سورت العصر پَران چھُ، پَرُن گژھِ اِنسان. سورت العصر لۄکُٹ سوٗر چھُ، والعصر ان الانسان لفی خسر الا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. اگر اَتھ معنی پَرو، رب چھُ فرمان تمام اِنسان چھِ خسارَس اَندَر، تمام اِنسان چھِ ناکٲمی اَندَر، سِوایہِ تِم لوٗکھ یِمو ایٖمان چھُ اللہ تعالیٰ پوٚرمُت، مانو گوٚو یِمو علم کوٚر حٲصِل، وعملوا الصالحات، اور اَتھ علمَس پٮ۪ٹھ کٔرٕکھ عمل پَتہٕ، وتواصوا بالحق، اَمہِ پَتہٕ ٲسۍ حقٕچ دعوت دِوان. حقٕچ دعوت مانا گوٚو توحیٖدٕچ دعوت دِنۍ، حقٕچ دعوت مانا گوٚو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سٕنٛدۍ طریٖقٕچ دعوت دِنۍ، وتواصوا بالصبر. قرآن چھُ بیان کَران ییٚمہِ ژٕ یِم دعوت دِکھ تکلیٖف یِنَے ژےٚ واریاہ دعوت دِوان دِوان، وتواصوا بالصبر، مگر صبر چھُے اَتھ پٮ۪ٹھ کَرُن ژےٚ، یِم تہِ تکلیٖف ژےٚ یِنَے اَتھ منٛز صبر چھُ کَرُن. یہِ چھُ کَران اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام دوٚیِم مرحلہٕ دعوتُک. اَمہِ پَتہٕ چھِ اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام پنٛنِس مٲلِس سۭتۍ سۭتۍ پنٛنِس قومَس تہِ دعوت دِوان. ہُہ اوس خاص سِٹَپ کٔمِس خٲطرٕ؟ مٲلِس خٲطرٕ. دوٚیِم زَن مرحلہٕ اوس دعوتُک، سُہ اوس مٲلِس سۭتۍ سۭتۍ قومَس تہِ دعوت دِنۍ. اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام چھُ دعوت دِوان، اِذ قال لأبيه وقومه، ییٚمہِ ساتَن اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام پنٛنِس مٲلِس تہٕ پنٛنِس قومَس وَنان چھُ، ما هذه التماثيل، یُس قوم پانَے بُت اوس بَناوان، پَتہٕ ٲسۍ پانَے یِہٕنٛز عبادت کَران، پَتہٕ ٲسۍ پانَے یِمَن حِفاظت کَران، یہِ چھِ سَمجھنٕچ کَتھ. اگر أزکِس دورَس منٛز وٕچھو، أسۍ چھِ توحیٖدٕچ دعوت، کُنہِ جایہِ چھِ أسۍ کُنہِ قبرِ یا کُنہِ کُلِس کُنہِ کَنہِ سجدٕ کَران، اَتھ کیٛازِ رٲچھ روزان أسۍ، اَتھ کیٛازِ صفٲیی کَران أسۍ؟ یہِ چھُنا سونٛچُن. اگر ژٕ أمِس منٛگان چھُ کانٛہہ چیٖز، یہِ ہیٚکہِ نہ پَنٕنۍ صفٲیی پانَے کٔرِتھ؟ ییٚمِس ژٕ منٛگان چھُکھ سُہ ہیٚکہِ نہ پنٛنِس پانَس پانَے حِفاظت کٔرِتھ؟ تیٚلہِ کیٛازِ ژٕ اَتھ أنٛدۍ أنٛدۍ تھوٚمُت جمع کٔرِتھ، اَمہِ پَتہٕ حِفاظت خٲطرٕ نفر تھٲیمٕتۍ اَتہِ؟ یی چھُ وَنان اِبراہیٖم علیہ السلام پنٛنِس قومَس، یا ابتی وقال لأبيه وقومه ما هذه التماثيل، یِم کیٛاہ چھِ یِم بُت بَنٲومٕتۍ تۄہہِ؟
التي انتم لها عاكفون يمن تي عبادت كران چو مغان چو پوزان چو يم كيا يعني يم كا باني مچ توي قالوا تكاز دليل اسني منشكين اگر از كيس پرتوي اتك دلته تكاز يمن جوكان اتك دلته ابراهيم عليه الصلاه والسلام سن قوم شو جواب ديوان وجدنا ابا انا لها عابدين تمون كي اشبان ابو اجداد وشمت تموس اهز عبادت كران اي كران دليل نے کیا عربوں کیا فرمو پیغمبر کیا فرماوان تم کے اس ونان اس وچ پن اب و اجداد یہ کران اس تو چھ یہ کران وچ پن اس پن زندگی وین چکیا ج تو اس گنان می اس نہ بڑ بابت گنان چکیا ج چیز دو مناوان اشنا پور خاندان یہ مناوان دلیل نے قران سے کیا دلیل نے حدیث سے دیوان کیا اس کے وانا جواب وجدنا آبا انا اشپن آبا اجداد یہ وشمت کران اس تشی یہ کران مشون ابراہیم علیہ السلام کیا جواب دیوان ایمان یہ لیم وانا کہ سان آبا اجداد اس عبادت کران ابراہیم علیہ السلام پیغمبر چمن جواب دیوان قال قد لقد كنتم انتم وعاباؤكم في ضلال مبين ابراهيم عليه السلام فرمان چھ من تو ہیز عبادت کران چھ اخ توئی بے تہج ابو اجداد تموس کھل گم رہی اندر ایت من ہوک نہ کی نہ تہ چھ غلط کرم نہ تہ چھ کھل گم رہی اندر اور اگر تہ ابو اجداد یہ عبادت چھ کرم تم تہ اس کھل گم رہی اندر تیل ای پ جواب تھا ونی عادش اس پز نہ ون کہ قال وجدنا ابا انا می اوس مول تے گسان فلن جا فلن دو برسوار بنو مست گو فلن جائے جکنے بیگس مانگنے بیگس اس اس خاندان یہ گسان روایت چھ یہ نہ پرانو کرن یہ پران کیا کرن یہ جواب اس دوان ابراہیم علیہ السلام سون جواب مسلمان سن جواب گسن قران کیا کر بیان صحابہ کیا کر مسلمان سن جواب گسی یا سن قرآنن کیا کر بیان نبی صلی اللہ علیہ وسلم کی مش تربیت کر یہ گس مسلمان سن جواب آسن مسلمان گستمان ان کی میں اسی مول تو بڑھ باب یہ کرا بچ سے یہ کرا نا یہ سمجھاوانی من ابراہیم علیہ السلام پومس فرمان جس تو ہی تو تہند آب و اجداب اس گم رہی اندر اگر تم یہاں زبات کران اس قالو اجئتنا بالحق ام انتم من اللاعبی ام پچ قوم جواب دیوان ات کچھ پڑھن اے ابراہیم علیہ السلام چونکہ مذاق کران اس سے تن چھ پوز وانا نکات چونکہ مذاق کران کن پوز چھ وانا نکات فرمان چھ ابراہیم علیہ السلام قال بل ربكم رب السماوات والارض الذي فطرهن ابراہیم سو علیہ السلام فرمان من قال بل ربكم بلکہ تہن رب ورب اب ورب السماوات والارض بالزمین و آسمان رب یم اللہ تعالیٰ نے زمین و آسمان بنو بے یم تہ بنائنو سوچو حقیقی رب یم انتی منگان چو یم حکن رب ویسیت کہیں انتی الَّذِي فَتَرَهُنَّ وَعَنَ عَلَى ذَلِكُم مِّنَ الشَّاهِدِينَ اور آت کچھ پھٹ سو گواہ بتا ہی امتی گواہی دیوان سو بتا ہی حقیقی رب چو سو یس زمین و آسمان پود کرن وول چو حقیقی رب چو سو یس انسان اس پود کرن وول چو مکلا یو اخس دبت باخ دعوت مرحل شو ابراہیم علیہ الصلوۃ والسلام پنس قوم از دیوان ا دعوت اس مشواریا اسلوب انسان سے زندگی اندر لب نیوان یا اگر سیرت پر انسان سے زندگی سے بدلان دیم اس مرحلہ اس تریم مرحلہ تے ایم دعوتک ابراہیم علیہ الصلوۃ والسلام بے پنس قوم اس اذ قال لابیه وقومه بے پنس مالس پنس قوم اس دعوت دیوان ما تعبدون تهكاشو عبادة كرن تمن هز قالوا نعبد أصناما فنظل لها عاكفين تهكاز عبادة كرن يا تهكا عبادة كرن شو بنس مولس بنس قومس بنان شو اور قوم چو جواب دیوان اشکه چیز بنائی میت اشکه معبود بنائی میتن قالوا نعبد وش عبادت کرن اصناما یمز بت بنائی میت چو فنظل لها عاكفين اور ام پچ اس یہاں دینے پوجا کران یمن بوتن ہز قال ابراہیم علیہ السلام فرمان یمن هل يسمعونكم اذ تدعون یم سات یمن کا ناد دیوان چھو کیا یم چھا بوزان یم چھا واپس آلو دیوان تے جواب یہی قوم
يس قوم انكس بحثت مسلمان يات امت سنوانان چو يهوي چ قبر جوكان يهوي چ كانين جوكان د پلن جوكان ام پچ پنس پانس ونا نه بچسي امت محمد رسول الله صلى الله عليه وسلم. لكن يشو نعوذ بالله ساري قد بود گمراهي انسان الله تعالى سز وترای الله تعالى ابزور بناي نعوذ بالله ابزور معنا گوي كي الله تعالى شو اولاد دن بول الله تعالى شو سوين دعاء بوزن بول اور يهوي دعاء يا اولاد ما گان چي بيكس معنا گو اي مشن الله تعالى بروس اذا ما شاهد الله تعالى سن عبادت سمز ات معبودیت سمز شو نقص نعوذ بالله من غضب الله پچو سو تیمای ترایم تحریک کڑان ونی رکاو اس تو رکاو اس رود رکاو تحریک سویتن سچن رکان نا نا رود رکیل الله تعالی اسما گوس اور رود رکاون ول تراون ول شو الله تبارک و تعالی کہن انسان ون اگر ون تو دنیا اسما گس چھ گمراہ انسان اس ون پھلن انسان رکای رود امس نش گسو امس جکو وایت پت کڑو بندار تو تحریک کڑو تو رود کی یچن دین کی اسلام چھ نی کی اسلام چھ قرآن مجید دعوت اسلام چھ نبی صلی اللہ علیہ وسلم سنت اسلام چھ صحابن ہن طریق قوم شوانان ابراہیم علیہ الصلوۃ والسلام هل يسمعونكم اذ تدعون کیا یم ستی یمن کا آلو دیوان چھ کیا یم چھ بوزان او ينفعونكم او يضرون کیا یم چھ تہ نفع واتناوان کیا یا نقصان واتناوان کیسے قالوا بل وجدنا آباءنا تبون بيو هاي جواب بل وجدنا آباءنا كذلك يفعلون دليل ما اسكو هنتي من تمو سيوانان سون آباء اجداد سي كران استو شي كران اجيك مسلمان كيا وانان يمسنا غارس مز كان وار آسان پچو آسان مز باز اوقاتن شي تم چيز نه گاون غارس مز لاگان اشوسنا بڈ وقت لاگان غار اني فلان دوان مسا انسا گاون ولم دوين ربا وغيرها اس حرام اسلام اسندر ان ينسى الله يقصى غارس مز كويس اگر مشکل گاسي ما كزو معا ما گريش حقيقي دعوت قران اج دعوت افرق انسان سر خم تسليم کرو فرمان چوك يا يم چك اس نفا واتناوان يا نقصا نقصان واتناوان تمون جواب قالوا وجدنا اباءنا كذلك يفعلون اسوس ابو اجداد سون جاد بڑ بابو سي کران تو استي چوي ني کران دليل اس نايتي كهند ام بچی من ابراہیم علیہ الصلوۃ والسلام حقیقی معبود سن تعارف دیوان کہ حقیقی معبود کس چھ اصلی فرمان چوک ابراہیم علیہ الصلوۃ والسلام قدم تعبدون کیا تشنا زہ اچ کھوج متن ام پت بچو چھتا یہ تہ کز عبادت چھ کران تشنا زہ یم اچ کھوج متن کیا تشنا سمجھوی نی کہ تہ کز عبادت چھ کران تہ کمن چھ جکان اور بے تہ ابو اجداد کمن اس مچ جکان ام پچ فرمان ابراهيم عليه السلام فانهم عدو لي الا رب العالمين يم سورش من دشمن سواي الله تبارك وتعالى الله تعالى كوستو فرمانجك الذي خلقني فهو يهدين ودن نقطه شي ابراهيم عليه السلام رب شو سو يم بپد كورس اور ام بد هدايه دتر مي يگس ايمان تاكيد يگس انسان ساسون رب شو سو يس انسان اس پد کرن وول چور ام هدايه دن وول چ هدايه دين تاع عام انسان كه هدايه دين فلان كول تاع فلان قبر تاع كه هدايه دين ول كوشو الله تبارك وتعالى بود كرن ول كوشو الله تبارك وتعالى يبنو انسان اقيد بنو مسلمان وي الذي خلقني فهو يهدين والذي هو يطعمني ويسقين ابراهيم عليه السلام فرمان من رب شو سو يسمى كاوان تشاوان شو يغس اكيد اسن رب چھ سو اللہ تبارک و تعالی چھ سو یس اس کھاوان تہ چاوان چھ فرمان و اذا مرضت فهو يشفين یس پیغمبر سن عقید اور یہ عقید مسلمان سن دیا سن فرمان کہ یم سات بیمار گسان اوس ابراہیم فرمان علیہ السلام یم سات بیمار اوس گسان شفا دیوان اوس کوس میں اللہ تعالی اس کھاوانان یم چھ شفا یکن جائے ملان يم چون تصرف ني راج نا يا تم تصرف چھ ایمس مین گس فلان جائے نیرمس مگی 30 وری نماز پران مگی 15 وری نماز پران مگر مگر فلان نی ایک بندن چکس فلان جائے میں ملاو 30 وری شفا یشو ازمویش مسی من جائن گسان اور ام پد یم چیز ونان کہ میں ملاو حد شفا
شفاء چدن ولچو الله تبارك وتعالى بیمار تراون ولچو الله تبارك وتعالى ابراهيم عليه السلام فرمواني من واذا مرضت فهو يشفين رب چ سو يم سات بو بیمار گسان چ شفاء دن ولچو گوس مش الله تعالى شفاء ديوان مشن فالوين قبر ت فالوين جاي شفاء ديوان كنت ايش پیغمبر اگر يت کو مسوس گه پیغمبر يه نعوذ بالله كاس پیغمبر ني وين پیغمبر انبیاء سلسل شو خاتم گومت نبي صلى الله عليه وسلم اس اخری پیغمبر مگر اگر وچو يا حي مش حالت امتج اگر كه پیغمبر يا كه صحابي يا امت مز آسي وين گسن کیا پتہ يا امت کیا آسي قرار وين گسن هچ کان نیک انسان آسان کنجاي بيهتن امش لوک پات پت لاگا پاکون پات پچو سو انسان عبادت تراوان پچو لاگان سو يعني يمس پندن الفاظ مو وناچ پچو موت لاگان اور لوک چھ ام سی پت پت پکان لہذا یہ شنو کرن اللہ تعالی اس پت پت چھ پکن دین اس پت پت چھ پکن ابراہیم علیہ السلام فرمایا واذا مریض فهو يشفين یم سد بیمار اس گسان شفا دین و لوس کوس اللہ تبارک و تعالی والذی یمیتنی ثم یحیین اللہ تبارک و تعالی چھ سو اس میں ماران چھ یا اس میں مار اور ام پت نے مریض زند کر اس میں مار ام پت مریض سو کوس چھ الله تبارك وتعالى أما فرمان والذي أطمع أن يغفر لي خطيئتي يوم الدين رب العالمين شو سو يس قيام تقدم كره كاري آر يس الله تبارك وتعالى ما هداية دي يس الله تعالى ما كامياب كاري يش مس أكيد يأكيد شو حرق اسم سلمان سرطن أغر مس كامياب يهن زندگي ضرورت شو ابراهيم عليه السلام فرمان كي مش امید کی قیام تک دو کر مین سوری قطع معاف اللہ تبارک و تعالی تو کیا ونوت میں بچائی فلان شخص میں بچائی فلان شخص عبادت کر اخن عبادت کر ہن مسلمان کی ہیں یہ پکے فلان اس پت پتن دل گے صاف اسن دل کیا کرے ال عبادت سے کرت ال سر رب سے احکام ہی مانت ال نبی صلی اللہ علیہ وسلم اسن طریق روٹی دل کیا کرے پت يجن دل صاف يجن دل بغض امس برث يجن دل اسم عداوت برث امس اگر نئی رب سے عبادت کرن بولوس اگر نئی نماز پرن بولوس امسن دل چھ دل عداوت سے برث امسن دل چھ دل خباس سے برث امسن دل چھ برائی سے برث تلی اگر نئی یہ انسان رب سے عبادت کرن چکی اگر نئی یہ انسان نبی صلی اللہ علیہ وسلم سے فرمان رٹان چکی ہیں اللہ تعالی اسما گو دعا اللہ تعالی بنائیں اس متیت فرما مردار اور احسن زندگی گزارن توحید پر رب عزیز اطاعت کرن توفیق فرمان برداری کرن توفیق